السلام عليكم جماعة الباك مات والباك سيونس، أهلا وسهلا ومرحبا بكم. دونك إن شاء الله في الفيديو هذايا اليوم باش نخدمو لي سويت ريال، وبالضبط باش نخدمو لي سويت ادجاسونت. دونك باش نشوفو لا ديفينيسيون دو سويت ادجاسونت، وقتاش دو سويت يكونوا ادجاسونت، ومن بعديك إن شاء الله كالعادة باش نخدمو دي زابليكاسيون. دونك خليك معايا لاخر الفيديو، وما تنساش بيان سور انك تبارتاجي الفيديو هذايا لاصحابك الكل. مرحبا بك من جديد. دونك باش نبداو avec la définition. Donc on dit que deux suites UN et VN sont adjacentes si elles satisfont ces trois conditions. La première condition, UN inférieur ou égal à VN pour tout N appartient à N. Deuxième condition, السويت الصغيرة UN لازمها تكون croissante، والسويت اللي أكبر من أختها معناتها VN لازمها تكون décroissante. La troisième condition, la suite UN moins VN ou bien VN moins UN soit convergente et converge vers 0. بالطبيعة لهنا VN moins UN converge vers 0 ou UN moins VN converge vers 0, c'est la même chose. Ben, donc je نبداو avec un premier exemple. Donc باش ناخذ de suite UN et VN qui sont définis sur N par UN égale N sur N plus 1 et VN égale N plus 3 sur N plus 1. Donc là, je عطيتكم de suite UN et VN مكتوبين sous leur forme explicite. Donc عطيتكم الترم جينيرال نتاع UN و VN. Donc on veut là démontrer que UN et VN sont de suite adjacentes. Donc باش نبدا avec la première condition وباش نبين اللي واحده منهم اصغر من الاخرى. Donc soit UN inférieur لل VN soit VN inférieur لل UN. Donc لهنا اش نلاحظ؟ لهنا عندي UN و VN عندهم نفس المقام اللي هو N plus 1. في البسط ال N plus 3 est supérieur ل N puisque N appartient le grand N. Donc باش نخرج لهنا من N appartient le grand N, alors N plus 3 est supérieur لل N. Donc il نقسم لهنا par N plus 1 et sachant que N plus 1 c'est un nombre positif, donc N plus 3 sur N plus 1 باش تقعد أكبر من N sur N plus 1. Bien sûr لهنا خاطر قسمت les deux membres لهنا قسمتهم بنفس العدد اللي هو السين نتاعو بوزيتيف. داكوغ؟ دونك N plus 3 sur N plus 1 supérieur لل N sur N plus 1, donc VN est supérieur لل UN. باهي في الدوزيام كونديسيون لازم نبين واحدة كرواسونت والاخرى ديكرواسونت. دونك لهنا مادام UN هي أصغر من الVN، دونك الUN لازمها تكون كرواسونت والVN لازمها تكون ديكرواسونت. دونك باش نبدا افيك المونوتوني نتاع سويت UN. دونك باش نبين UN اون سويت كرواسونت معناتها UN plus 1 moins UN est positif. دونك باش نحسب UN plus 1 moins UN، donc UN plus 1 bien sûr نجي للسويت UN ونعوض ال N par N plus 1. donc باش نلقى N plus 1 sur N plus 1 plus 1. donc هذيك UN plus 1 moins UN moins N sur N plus 1. donc N plus 1 plus 1 لهنا في الدينوميناتور تجي N plus 2. donc باش نلقى N plus 1 sur N plus 2 moins N sur N plus 1. donc ونوحد المقامات. donc المقام المشترك المقام الموحد لهنا هو لو برودوي نتاع لي دو دينوميناتور N plus 2 fois N plus 1. donc نضرب N plus 1 fois N plus 1 ونضرب N fois N plus 2. donc N plus 1 fois N plus 1 تجينا N plus 1 au carré sur المقام لهنا الموحد N plus 2 fois N plus 1، ولهنا N نضربها في N plus 2 sur le dénominateur commun N plus 1 fois N plus 2. donc نعمل لهنا ان ديفلوبمون ونحطهم الزوز في نفس المقام، معناتها نحطهم الكل فرد مقام. دونك نحطهم الكل فرد مقام يعني بلس 1 au carré moins n fois n plus 2 sur le dénominateur commun. دونك نعمل ان ديفلوبمون لهنا سي ان برودوي ريماركابل a plus b au carré يعطيني a au carré plus 2ab plus b au carré. donc n plus 1 au carré تعطيني n au carré plus 2 fois n fois 1 donc 2n plus 1 au carré اللي هي 1 moins n fois n puissance 2 moins n fois 2 اللي هي 2n. donc moins 2n sur n plus 2 fois n plus 1. donc نلقى directement لهنا دي simplification n carré moins n carré 0 2n moins 2n 0. donc تقعد لي finalement 1 sur n plus 2 fois n plus 1. et comme bien sûr n c'est un entier naturel, donc n plus 2 fois n plus 1 c'est un nombre qui est toujours positif, et 1 sur un nombre positif يقعد un nombre strictement positif. finalement UN est une suite croissante. donc بنفس الطريقه باش نبين VN suite décroissante. donc VN باش تكون une suite décroissante لازم VN plus 1 moins VN تكون négatif. donc باش نحسب VN plus 1 moins VN كالعاده في ال VN plus 1 نجي للترم جينيرال VN ونعوض ال N par N plus 1. donc باش نلقى N plus 1 plus 3 sur N plus 1 plus 1.
moins Vn, moins n plus 3 sur n plus 1. Donc là, on dit 1 plus 3, 4, ou 1 plus 1, تعطينا 2. Donc n plus 4 sur n plus 2. moins n plus 3 sur n plus 1 وكيف كيما خدمت المونوتوني في اليو ان نفس الكالكول. دونك لهنا لازمني نوحد المقامات. دونك المقام الموحد لهنا هو البرودوي نتاع لي دو دينوميناتور معناتها n plus 2 فوا n plus 1. ال n plus 4 نضربها في ال n plus 1 وال n plus 3 نضربها في ال n plus 2. فوالا دونك المقام الموحد n plus 2 فوا n plus 1 في معناتها في لي دو ممبر. ولهنا عندي n plus 4 فوا n plus 1 موان n plus 3 فوا n plus 2. نحط الدنيا الكل على مقام واحد ومن بعديك نعمل ان ديفلوبمون كلاسيك. دونك n fois n carré. دونك ديريكتومون n fois n puissance 2 plus n fois 1 تعطينا plus n plus 4 fois n 4n plus 4 fois 1 plus 4. نحط سيني موان ونحل ان دو بارونتيز باش ما نغلطش لهنا. دونك n fois n puissance 2 n fois 2 2n 3 fois n 3n et finalement 3 fois 2 plus 6. دونك نحي السيني موان نحي المقامات. دونك عندي ان سيني موان سامحني نحي لي بارونتيز. عندي ان سيني موان قبل البارونتيز الثاني. دونك نبدل العلامات الكل كي نحي البارونتيز الثاني. دونك باش نلقى n كاري بلس n بلس 4n بلس 4. لهنا باش نبدل العلامات الكل خاطر عندي ان سيني موان. دونك m moins n كاري moins 2n moins 3n moins 6. دونك باش نلقى لهنا بلوزيور سامبليفيكاسيون. n كاري moins n كاري باش يتنحى. دونك عندي n بلس 4n تجي 5n كيف moins 2n moins 3n moins 5n. donc 5n moins 5n déjà باش يتنحى. donc voilà لهنا جوست من الاول نحيت n كاري moins n كاري خليت n plus 4n moins 2n moins 3n plus 4 moins 6. اوكي donc plus 4 moins 6. donc بعديك باش تصير ديجا سامبليفيكاسيون باللي n الكل خاطر n plus 4n 5n moins 2n moins 3n تعطيني moins 5n 5n moins 5n 0 تقعد لي 4 moins 6 اللي هي moins 2. et comme n plus 2 c'est un nombre qui est strictement positif puisque n appartient au grand n. نفس الشيء بالنسبة ل n plus 1. donc le produit نتاعهم c'est un nombre positif. moins 2 اللي هو عدد négatif sur un nombre positif. donc négatif sur positif يعطيني un nombre négatif. donc vn plus 1 moins vn لقيناه inférieur à 0. par la suite vn c'est une suite décroissante. donc بينا لهنا اللي un c'est une suite croissante et Vn c'est une suite décroissante. Troisième et dernière condition, la suite la différence Vn moins Un ou Un moins Vn c'est la même chose, elle converge vers 0. La limite de Vn moins Un ou la limite de Un moins Vn égale à 0. Donc, باش نحسب لهنا limite de Vn moins Un. Donc, Vn moins Un, معناتها n plus 3 sur n plus 1 moins n sur n plus 1. Donc, la limite quand n tend vers plus l'infini هذه Vn moins Un. Donc, لهنا عندنا نفس المقام. Donc, نحط n plus 3 moins n sur n plus 1. Donc, n plus 3 moins n, simplification par n, تقعد لي 3 sur n plus 1. Lorsque je tends n vers plus l'infini, donc plus l'infini plus 1 تقعد plus l'infini. 3 sur l'infini, أي عدد تقسمه على l'infini تلقى 0. Donc, حسبنا الليميت تاع Vn moins Un لقيناها égale à 0. Donc, Vn moins Un, elle converge vers 0. Donc, la première condition, لقينا Un supérieur لقينا Vn supérieur لل Un. Deuxième condition, بينا اللي Un c'est une suite croissante et Vn c'est une suite décroissante. Ou troisième condition, عملنا différence Vn moins Un لقيناها elle tend vers 0 lorsque n tend vers plus l'infini. Donc les trois conditions sont bien satisfaites. Donc les deux suites Un et Vn sont deux suites adjacentes. Donc هذا أول exemple. باش نخدمو تويكا avec un deuxième exemple et on va appliquer معناتها les mêmes conditions pour démontrer que ces deux suites sont adjacentes. Donc لهنا suite Un ou Vn sont définis sur n étoile. Bien sûr لهنا خاطر عندي المقام n لهنا donc لازم n différent de 0. Donc Un هي somme de 1 sur k factoriel pour k allant de 1 à n. Ok, donc هذايا عندي n. C'est une suite مكتوبة sous forme d'une somme. Le Vn مكتوبة en fonction de n. Donc Vn هي Un plus 1 sur n factoriel. Donc première condition لازم واحدة تكون أصغر من الأخرى. Par exemple لازم نلقى Un inférieur لل Vn. Ok. باش في الدوزيام كونديسيون الصغيرة نبينها croissante والكبيرة نبينها décroissante. دونك باش نبدا لهنا نشوف لهنا نخرج نورمالمون من الكونديسيون الثانيه واضحه. لهنا عندي Vn égale à Un plus un nombre qui est strictement positif.
Donc Vn égale Un plus un nombre qui est strictement positif. Donc واضح اللي Vn هي أكبر من Un. Donc لهنا بما أنه 1 sur n factoriel, c'est un nombre qui est strictement positif, ou Vn égale Un plus 1 sur n factoriel, donc automatiquement Vn باش تكون أكبر من Un. Donc في المرحلة الثانية الصغيرة اللي هي Un لازم نبينها croissante, والكبيرة Vn لازم نبينها décroissante. Donc deuxième condition, باش نبين Un croissante et Vn est décroissante. Donc باش نبدأ avec la suite Un اللي هي sous forme d'une sommation. Donc, باش نبين Un croissante لازم Un plus 1 moins Un positif. Donc, voilà. Donc, باش نحلها السويت Un plus 1. قبل ما نحلها خلينا نبدل N par N plus 1 directement. Donc, Un plus 1 هي عبارة على السوم de K égale à 1 حتى N plus 1 de 1 sur K factoriel. Donc, لهنا N نعوضها بال N plus 1 مش ال K خاطر ال K c'est un compteur. Donc نعوض ال N par N plus 1. Voilà ال N هذيك ولت N plus 1 معناتها عبارة ولت السوم من ال K égale à 1 حتى ال N plus 1 de 1 sur K factoriel. Moi UN اللي هي السوم de K égale à 1 allant à N de 1 sur K factoriel. Donc تويكا باش نحلهم لي دو سوم. اش معناتها السوم من ال K égale à 1 حتى ال N plus 1 de 1 sur K factoriel. معناتها من الأول باش نعوض ال K par 1 معناتها باش تجيني 1 sur 1 factoriel نحط بلس بعد نعوض ال K ب 2 1 sur 2 factoriel بلس نعوض الكا ب 3 1 sur 3 فاكتوريال بلس وانا ماشي حتى الاخر كونتور اللي هو بور كا ايجال ان بلس 1 معناتها 1 sur n plus 1 فاكتوريال. باهي قبل ما نوصل لل n plus 1 معناتها قبل ما نوصل للغون رقم n plus 1 في السوم باش نلقى فما ان غون قبله اللي هو الغون رقم n اللي انا باش نحطه. دونك بور كا ايجال 1 باش نلقى 1 sur 1 فاكتوريال بور كا ايجال 2 1 sur 2 فاكتوريال pour k égale à n, le n تجي قبل n plus 1, 1 sur n factoriel, et finalement pour k égale à n plus 1, 1 sur n plus 1 factoriel, bien sûr السوم تاعهم. دونك هذه هي السوم الأولى. اوكي في السوم الثانية pour k égale à 1, 1 sur 1 factoriel, pour k égale à 2, 1 sur 2 factoriel, حتى pour k égale à n نلقى 1 sur n factoriel. علاش لهنا زدتوا الفاكتور والا الغون اللي رقم n الغون نيميرو ان باش تصير لهنا اون سامبليفيكاسيون. دونك لازم نفيق اللي قبل الغون ان بلس 1 فما ان غون ان ونكتبوا باش نلقى اون سامبليفيكاسيون. دونك نحي لي بارونتيز كي نحي لي بارونتيز ديريكتومون باش نلقى بلوزيور سامبليفيكاسيون. 1 sur 1 فاكتوريال مش شرطي مشي تنحاو 1 sur 2 فاكتوريال كيف 1 sur 3 فاكتوريال حتى لل 1 sur n فاكتوريال. دونك نحيت لي بارونتيز. دونك كل شيء لهنا باش يتبدل كل شيء باش يتنحى لهنا باش يصير سامبليفيكاسيون بارتو لهنا باش تقعد لي حاجه بركه اللي هي 1 sur n plus 1 فاكتوريال. دونك كل شيء باش يتنحى باش يقعد لي جوست الترم هذايا 1 sur n plus 1 فاكتوريال. اوكي دونك كيف بما انه n c'est un entier naturel même حتى il est معناتها différent de 0 معناتها يبدا من 1. donc n plus 1 factoriel c'est un nombre positif, donc 1 sur n plus 1 factoriel c'est positif. par la suite un c'est une suite qui est croissante. به فوالا كيفاش حلينا المشكل هنا نتاع السوماسيون. نبداو باش نتعدى للمونوتوني نتاع ال Vn. بينت ان سويت كرواسونت دونك ال Vn لازمها تكون ديكرواسونت. دونك باش تكون Vn سويت ديكرواسونت لازم Vn بلس 1 موان Vn تكون نيجاتيف. دونك هنا ال Vn مكتوبه ديجا اون فونكسيون de un. دونك باش نخرج من ال Vn بلس 1 موان Vn دونك Vn بلس 1 كالعاده نعوض ال n par n بلس 1 هي un بلس 1 بلس 1 sur n بلس 1 فاكتوريال. اوكي دونك هذه هي Vn بلس 1 موان Vn اللي هي un بلس 1 sur n فاكتوريال. حسبنا قبيليكا وقت اللي عملنا المونوتوني نتاع ان حسبت عملت كالكول نتاع un بلس 1 موان ان. اوكي دونك على ذاك لهنا بعد ما نحي لي بارونتيز باش نحط ان بلس 1 موان ان مع بعضهم و 1 sur n بلس 1 فاكتوريال موان 1 sur n فاكتوريال نحطهم بجنب بعضهم. دونك لهنا نحيت لي بارونتيز نحط ان بلس 1 موان ان مع بعضهم نحط 1 sur n بلس 1 فاكتوريال موان 1 sur n فاكتوريال بجنب بعضهم. دونك نذكركم قبيليكا عملنا ديجا حسبنا ان بلس 1 موان ان لقيناها 1 sur n بلس 1 فاكتوريال. Donc, plus 1 sur n plus 1 factoriel مرة أخرى, moins 1 sur n factoriel. Donc, 1 sur n plus 1 factoriel, dit 1 plus sur n plus 1 factoriel, نلقاو 2 sur n plus 1 factoriel, moins 1 sur n
فاكتوريال. دونك لهنا لازمني نوحد المقامات خاطر لازمني نلقى السيني نتاع النومبر هذا. دونك لازمني عندي توحيد، لازمني العمليه تكون معناتها المقامات نتاعها موحده باش هكاك نجم نشوف السين. دونك المقام الموحد لهنا باش تقول لي ديريكتومون اللي هو ان فاكتوريال فوا ان بلس ان فاكتوريال. وي صحيح مش غلط، لكن فما اون ميثود اسهل برشا باش نوحدوا المقامات. راح اجا نعملوا ان بتي رابيل سور لو فاكتوريال. 5 فاكتوريال هو شنو؟ هو 5 فوا 4 فوا 3 فوا 2 فوا 1. دونك هذه هي 5 فاكتوريال. 5 فوا 4 فوا 3 فوا 2 فوا 1. دونك 5 فاكتوريال نجم نكتبها 5 فوا هذا الكل اللي هو 4 فاكتوريال. كيف 8 فاكتوريال هي 8 فوا 7 فوا 6 فوا 5 فوا 4 فوا 3 فوا 2 فوا 1. دونك من 8 تبدا تعمل في دي مولتيبليكاسيون وانت هابط حتى لو توصل لل 1. كيف زاد نجم نقول اوترومون اللي 8 فاكتوريال هي 8 فوا 7 فاكتوريال. دونك من 7 وانت هابط ال 1 هي 7 فاكتوريال. دونك دون فاسون جينيرال n بلس 1 فاكتوريال هي n بلس 1 فوا اللي قبله فوا n فاكتوريال. اوكي دونك n بلس 1 فاكتوريال هي n بلس 1 فوا n فاكتوريال. دونك كي نضرب الفوق واللوطه هنا في ال 1 سور n فاكتوريال نضرب الفوق واللوطه النوميراتور والدينوميناتور بار n بلس 1 باش نلقى n بلس 1 فوا n فاكتوريال اللي هي نفسها n بلس 1 فاكتوريال. دونك باش نستعمل الفورمول هذا. دونك نخلي 2 سور n بلس 1 فاكتوريال. ال 1 سور n فاكتوريال نضرب النوميراتور والدينوميناتور في ال n بلس 1. n بلس 1 فوا n فاكتوريال هي n بلس 1 فاكتوريال. داكور دونك لهنا وحدت المقامات بطريقه اسهل اي اوتر كو ان معناتها اوتر الميثود الكلاسيك. دونك لهنا المقام الموحد دونك ولا n بلس 1 فاكتوريال. داكور دونك نحي لهنا نحط كل شيء على مقام واحد. دونك 2 موان n موان 1 خاطر عندي ان سيني موان. دونك تقعد لي 2 موان 1 تعطيني 1 دونك موان n بلس 1 sur n plus 1 factoriel. وما ننسوش من الاول عطانا une condition اللي n appartient n étoile. donc n باش تكون différente 0 donc n باش تبدا من 1 donc n est supérieur ou égal à 1. donc pour n supérieur ou égal à 1 1 moins n باش تلقاها négatif sur un nombre positif. donc négatif sur positif باش تلقى un nombre qui est négatif. donc vn plus 1 moins vn لقيناه négatif. par la suite vn c'est une suite qui est décroissante. donc لقينا un croissante لقينا vn suite décroissante. نكمل مع la dernière condition لازم la limite de vn moins un والا un moins vn égale à 0. donc باش نحسب لهنا limite lorsque n tend vers plus l'infini de vn moins un. donc vn باش نعوضها بال un plus 1 sur n factoriel. اوكي موان un مانيش نعوضها بالطبيعه بهذيا باش نخليها un خاطر فما اون سامبليفيكاسيون un موان un. دونك باش تقعد لي ليميت دو 1 sur n factoriel lorsque n tend vers plus l'infini. si je tends n vers plus l'infini n factoriel باش يقعد ديما il tend vers plus l'infini خاطر n factoriel هي n fois n moins 1 fois n moins 2 fois n moins 3 حتى توصل ل 1. donc كلهم plus l'infini. donc البرودوي نتاع دي plus l'infini تعطينا plus l'infini et 1 sur plus l'infini est égal bien sûr à 0. donc on a vérifié les trois conditions. donc vn لقيتها inférieur لل un. اوكي والا ال vn لقيتها supérieur لل un بينتها croissante et vn décroissante et finalement بينت اللي vn moins un elle converge vers 0. donc un et vn sont de suite adjacentes.